അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികളെ, പരിശുദ്ധ തിങ്കളാഴ്ച രാവാണ്. തിങ്കളാഴ്ച രാവുകളിൽ ചൊല്ലി വരുന്ന അതിപ്രധാനപ്പെട്ട സ്വലാത്താണ് നമുക്കൊക്കെയും അറിയാം, ഫാത്തിഹ സ്വലാത്ത്. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ഫാത്തിഹ സ്വലാത്ത് നല്ല അതബോടെ ഇരുന്ന് മനസ്സിൽ നല്ല നല്ല ഉദ്ദേശങ്ങൾ കരുതി ഏറ്റി ചൊല്ലണം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. നമ്മുടെ ഉദ്ദേശങ്ങൾ അതിവേഗത്തിൽ പൂർത്തിയാവാൻ ഫാത്തിഹ സ്വലാത്ത് കാരണമാണ്. വല്ലാത്ത പവറുള്ളൊരു സ്വലാത്താണ് ഫാത്തിഹ സ്വലാത്ത്. ഒരു തവണ ചൊല്ലിയാൽ 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുന്ന അതിമഹത്തായ സ്വലാത്താണ് ഫാത്തിഹ സ്വലാത്ത്. അതുമാത്രമല്ല, ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ അവിടുന്ന് പഠിപ്പിച്ചു കൊടുത്ത സ്വലാത്തും കൂടിയാണ് ഫാത്തിഹ സ്വലാത്ത്. ആയുസ്സിൽ ഒരു തവണ ഒരാൾക്ക് ചൊല്ലാൻ ഭാഗ്യം ലഭിക്കുകയാണെങ്കിൽ അദ്ദേഹം പിന്നെ ഒരിക്കലും നരകത്തിൽ പ്രവേശിക്കില്ലെന്ന് മഹാന്മാർ നമുക്ക് പഠിപ്പിച്ചു തരാൻ. നരകത്തിൽ പോകുന്ന ഒരാൾക്ക് ഈ സ്വലാത്ത് ചൊല്ലാനുള്ള തൗഫീക്ക് റബ്ബ് കൊടുക്കുകയില്ലെന്ന് മഹാന്മാർ അതിലൂടെ നമുക്ക് വ്യക്തമാക്കി തരുന്നു. അപ്പോൾ അത്രയും മഹത്വമുള്ളൊരു സ്വലാത്താണ് ഫാത്തിഹ സ്വലാത്ത്. എല്ലാവരും നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ ഏറ്റു ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് അതിന് മുമ്പായി നമുക്ക് കുറച്ച് ഇസ്തിഗ്ഫാറും തഹ്ലീലും ചൊല്ലണം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. അസ്തഗ്ഫിറു റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അദീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അദീം. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അദീം. استغفر الله العظيم. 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 جددوا إيمانكم ونبروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله. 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 لا
إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് സ്വലാത്ത് സആദ ചൊല്ലണം. എല്ലാവരും നെറ്റ് ചൊല്ലുക. ഒരു സ്വലാത്ത് ചൊല്ലുമ്പോൾ 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുകയും 2 ലോകത്തും ഉന്നതമായ വിജയം നമുക്ക് ലഭിക്കാൻ കാരണമായ അതിമഹത്തായ ഒരു സ്വലാത്താണ് സ്വലാത്തു സആദ. എല്ലാവരും നെറ്റ് ചൊല്ലുക. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കനി സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലണം. എല്ലാവരും ചൊല്ലുക. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله.
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അള്ളാഹുവിനെ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ഇൻഷാ അല്ലാഹ് നേരത്തെ വിശേഷണങ്ങൾ പറഞ്ഞ ഫാത്തിഹ സ്വലാത്ത് നമുക്ക് എല്ലാവർക്കും 41 തവണ ചൊല്ലാം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم.
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق
ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق
ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. അല്ലാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനേ, നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി ദുആയിലേക്ക് പ്രവേശിക്കാം. എല്ലാവരും ഇഖ്ലാസോടെ തന്നെ ആമീൻ ചൊല്ലുക. അല്ലാഹു നമ്മുടെ മജ്ലിസ് കബൂലിയത്തുള്ള നല്ല മജ്ലിസായി അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد أرحم الراحمين يا الملك الجبار يا راج سيد يا الله റബ്ബേ നാം ചൊല്ലിയ എല്ലാ സ്വലാത്തുകളും ദിക്റുകളെല്ലാം നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനെ. ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. അവിടുത്തെ ഭാര്യന്മാർ, മക്കള്, അവിടുത്തെ പേരമക്കൾ, അവിടുത്തെ അസ്ഹാബുൽ കിറാം, മാതാപിതാക്കള് അല്ലാഹ് ജിദാദികളുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. സർവമഹാന്മാർ മശായിഖന്മാരുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ അല്ലാഹുവേ പലസ്തീനിൽ മരിച്ചുപോയ ശുഹദാക്കളുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയ സർവരുടെയും ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. ലോകത്തിൽ നിന്ന് വരേക്ക് മരിച്ചുപോയ സർവ്വ മുഅ്മിൻ മുഅ്മിനാത്തുകളുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് ഇതിന്റെ സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. പടച്ച റബ്ബേ എല്ലാവരുടെയും ഖബർ ജീവിതം നീ വെളിച്ചമാക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹ് പലസ്തീൻ മണ്ണിൽ നീ സന്തോഷം നൽകണം അല്ലാഹ്, സമാധാനം നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ മുസ്ലിമീങ്ങൾക്ക് നീ ഇസ്സത്ത് നൽകണം അല്ലാഹ്. നമ്മുടെ ഇന്ത്യ രാജ്യത്ത് അല്ലാഹ് 2 ദിവസം കഴിഞ്ഞാൽ ഇവിടെ ഇലക്ഷൻ റിസൾട്ട് വരികയാണ് റബ്ബേ. അല്ലാഹ് മുസ്ലിമീങ്ങൾക്ക് യോഗ്യമായ നല്ലൊരു ഭരണം നീ കൊണ്ടുവരണം റഹ്മാനെ. നാം തെറ്റു ചെയ്ത കാരണത്താൽ നിന്റെ ശത്രുക്കളെ കൊണ്ട് ഞങ്ങളെ നീ ഹലാക്കാക്കല്ലേ അല്ലാഹ്. പടച്ച റബ്ബേ മുസ്ലിമീങ്ങൾക്ക് നല്ല അനുകൂലമായ നല്ലൊരു ഭരണം നീ കൊണ്ടുവരണം റഹ്മാനെ. എത്ര തട്ടിപ്പ് കളിച്ചാലും പടച്ച റബ്ബേ നീ ഒന്ന് വിചാരിച്ചാൽ അവർക്കൊന്നും ചെയ്യാൻ പറ്റുകയില്ല അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നിന്റെ സഹായം നമുക്കെല്ലാം നീ നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ലോകത്തുള്ള എല്ലാ മുസ്ലിമീങ്ങൾക്ക് നിന്റെ സഹായം നീ നൽകണം റഹ്മാനെ. നിന്റെ റഹ്മത്തിന്റെ നോട്ടം നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നമ്മുടെ മനസ്സ് നന്നാക്കണം അല്ലാഹ്. ചൊല്ലിയ സ്വലാത്ത് കാരണത്താൽ നമ്മുടെ ഹൃദയം നീ പ്രകാശിപ്പിക്കണം റഹ്മാനെ. നിന്റെ നൂറ് കൊണ്ട് നമ്മുടെ മനസ്സ് നന്നാക്കണം അല്ലാഹ്. നമ്മുടെ മനസ്സ് പ്രകാശിപ്പിക്കണം അല്ലാഹ്. പടച്ച റബ്ബേ ധാരാളം സ്വലാത്തുകൾ ചൊല്ലാനും അല്ലാഹ് സ്വലാത്തിന്റെ ഖാദിമീങ്ങളായി മാറാൻ നമുക്ക് നീ ഭാഗ്യം നൽകണം അല്ലാഹ്. പൊന്നാര റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ ഉറക്കിലൊന്ന് കാണാനുള്ളൊരു തൗഫീഖ് നമുക്ക് ഏവർക്കും നീ നൽകണം റഹ്മാനെ. നമ്മുടെ സ്വഭാവം നന്നാക്കണം അല്ലാഹ്. ഹറാമായ എല്ലാ വാതിലുകൾ അടച്ചു കളയണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ നന്മകൾ മാത്രം ചെയ്ത് അല്ലാഹ് തഖ്വയോടെ ജീവിക്കുന്ന മുത്തഖീങ്ങളെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ നീ പെടുത്തണം അല്ലാഹ്. പടച്ച റബ്ബേ നമ്മുടെ മനസ്സിൽ ആരോടും വെറുപ്പ് തരല്ലേ അല്ലാഹ്.
തരല്ലേ അല്ലാ, ദേഷ്യം തരല്ലേ അല്ലാ, ഹസദ് കിബ്ർ തരല്ലേ അല്ലാ, ഗൈബത്ത് നമീമത്ത് പറയുന്നവരാക്കല്ലേ അല്ലാ, ഹറാമ് കേൾക്കുന്നവരോ കാണുന്നവരോ ആക്കല്ലേ അല്ലാ. തഖ്വയോടെ ജീവിച്ച് ഈമാനോടെ മരിക്കാൻ നമുക്ക് നീ ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ചെയ്യുന്ന ആരാധനകളെല്ലാം നിന്റെ ത്വാഅത്തിലായി നിന്റെ റിളക്ക് വേണ്ടി, പൊരുത്തത്തിന് വേണ്ടി ചെയ്യുന്ന അമലുകളാക്കണം റഹ്മാനെ. പടച്ചറബേ, ഖിലാസ് നൽകണമല്ല. അല്ലാഹുവേ, ഖുശൂ നമുക്ക് നീ നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ആയുസ്സിൽ പലതവണ ഹജ്ജും ഉംറയും നിർവഹിക്കാൻ ഈ വർഷം ഹജ്ജിന് വേണ്ടി പോയവർ അവരുടെ എല്ലാ കർമ്മങ്ങളും നീ സ്വീകരിക്കണമല്ലോ. നല്ല രൂപത്തിൽ അവിടൊക്കെ എല്ലാ ആരാധനകൾ ചെയ്ത് നാട്ടിലേക്ക് മടങ്ങാൻ, കുടുംബത്തോടൊപ്പം ജീവിക്കാൻ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. പടച്ചുറബേ, വീടില്ലാത്തവർക്ക് നല്ല വീട് നൽകണമല്ല, ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണമല്ല, കടങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവർക്ക് തീർക്കാനുള്ള വഴി നീ തുറന്നു കൊടുക്കണം റഹ്മാനെ. പടച്ചുറബേ, ഇസ്സത്തുള്ള ജീവിതം നൽകണമല്ലോ, അന്തസ്സുള്ള ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. ഭാര്യ ഭർത്താക്കന്മാർക്കിടയിൽ പിണങ്ങി നിൽക്കുന്നവർക്ക് നീ ഐക്യം നൽകണം റഹ്മാനെ. ഗർഭിണികളായ സഹോദരിമാർക്ക് സുഖപ്രസവം നൽകണം റഹ്മാനെ. വിവാഹ പ്രായമെത്തിയ യുവതിവാക്കൾക്ക് അനുയോജനകളെ കൊടുത്ത് സന്തോഷമുള്ള ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. മക്കളില്ലാത്തവർക്ക് നീ നല്ല മക്കളെ നൽകണമല്ല. തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തണമല്ല, മുത്തഖീങ്ങളിൽ പെടുത്തണമല്ല. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന في الآخرة حسنة وقنا عذاب النار. آمين برحمتك يا أرحم الراحمين، يا أرحم الراحمين، يا أرحم الراحمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم، صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد، يا رب صل عليه وسلم.